کوشش کرے آئے، کالا لباس میسر ہووے تاں ضرور پا کے آوے۔ اڄ بڑی وݙی، بڑی وݙی ݙکھ، اور جیڑھا چھٹے امام دے بعد جیڑھے ستویں امام تے مصائب آئے، او کسے تے آئے ہی نہیں۔ میں پڑھے ہی نہیں تاریخ وچ۔ باقی 11 اماماں دے نال کم از کم شیعہ تاں نال رہے نا۔ موسیٰ کاظم او مظلوم امام ہے جس نوں اپݨے ہی چھوڑ ڳئے۔ ہائے۔ ہائے۔ اوئے میں صدقے ہو جاواں۔ اپݨے چھوڑ ڳئے، اپݨے منݨ والے چار رستے تقسیم ہو ڳئے۔ عبداللہ افتح نے دعویٰ امامت کر ݙتا، محمد بن اسماعیل نے دعویٰ امامت کر ݙتا۔ جدوں اپݨے گھر چوں مخالف کھڑے ہو جان تو پھر ݙکھ دا مقام ہوندے جوانو۔ اور پھر دعویٰ امامت کر ݙتا لوگاں نے۔ منصور دیوانگی نے سارا پیسہ لا کے محمد بن اسماعیل نوں، جیڑھا امام دی زندگی وچ 30 سال پہلے دنیا توں ٹرے تے مولا نے تصدیق کرائی ہے بار بار، اس دا منہ وکھا کے اسماعیل دنیا توں چلا ڳیا۔ سازش تے کی کی سازش، جب تک اس نوں سمجھو گے نہیں، جب تک باریک نہیں ہوو گے نا مذہب دے معاملے وچ، جب تک دشمن دی چال نوں سمجھو نہیں، بھئی دشمن کرانا کی چاہندا ہے، کرنا کی چاہندا ہے، اتنی دیر تک حالات نہیں بدل سکدے۔ قربانیاں ݙتی آؤ، سر قربان کیتی آؤ، ٻاہر دی مٹی واسطے گھر دا سونا برباد کیتی آؤ۔ میں دارین قربان کر ݙیواں۔ اے او امام ہے۔ ڈھیر ساریاں باتاں۔ بابا جی نہایت معذرت، بھائی جان نہایت معذرت، بہت زیادہ پڑھ ڳیا۔ حاضر ہویا میں کہ پیغام ہو جاوے، الحمدللہ قریب قریب ہو ڳیا۔ ہک ویݨ میں کرنا ہے۔